يعني أصلًا كيقولوا أي ما عرفتش نكتبها. أي famille multiple يعني ما عرفتش نكتبها فشي بلاصة قبيلة. والله إلا نسيت. المهم دابا حقاش ملي كنهضروا على U égale lambda 1 fois V بحال كنقولوا V c'est un multiple de U. ولكن un multiple de I donc c'est pas il n'est pas libre donc عليه. كاينة démonstration ديالها صراحة أنا ما عقلتهاش كيف نكتبها. Alors, soit U une famille libre d'un cas espace vectoriel E. Si U appartenant à E, tel que U n'appartient pas à vect ديال UI, vect ديال UI راه هما les combinaisons linéaires وصافي زعما normal. Alors la famille I inter هادو singletons U est libre. هادو ce sont des propositions propriétaires sommaires. Soit U une famille libre d'un cas espace vectoriel E. Si U appartient à E tel que U n'appartient pas à vect ديال UI, alors la famille UI inter U est libre. Ok. Une famille U de vecteurs d'un cas espace vectoriel E est liée si et seulement si il existe G appartenant à I tel que UJ appartenant à vect. هذه l'axe ديال هذه زعما لا لقينا هنا كيقولوا لك ما خصش تكون U ما خصهاش تكون appartenant à vect ديال I كاع باش نقولوا c'est une famille libre. ولكن إلا كانت appartenant à vect ديال I donc راها liée. صافي. Définition. Soit E un cas espace vectoriel et UI une famille de vecteurs de E. La famille UI est dite génératrice si E égale à vect ديال UI. يعني les éléments يعني E كامل نقدروا نكتبوه غير une combinaison linéaire ديال la famille UI. واخا؟ نعم. إيوا صافي حنا منطقة جوج حشمة. اللي لقينا في الجبر فاش كتكون عندنا P égale 0 alors A B C D هما اللي كيساويو 0 واحد وهي هاديك أشرف. alors فين كنا وصلنا لهنا. La famille génératrice يعني هي اللي نقدروا نكتبوا les éléments ديال هاد الانسومبل الكبير ياك نكتبوهم بلي فيكتور اللي كاينين في هاد لا فامي هادي في لا فامي UI واخا ديك الساعات كتسمى une famille génératrice. Donc Kn هذا exemple donc Kn la famille E1 E2 jusqu'à En est génératrice. يعني نقدروا نكتبوا لي زاليمون ديال n'importe quel ensemble بهاد الارقام اللي كاينين في هاد لو كور Kn حيت كاينين بزاف الارقام نقدروا يكونوا 5 6 7 10 شحال ما بغيتي. Donc Kx la famille Xn est génératrice de Kx يعني هذا l'ensemble des polynômes. Par convention on pose vect ديال l'ensemble vide égale à 0E. Alors la famille vide est génératrice. حقاش la famille vide المهم يعني نقدروا نكتبوا بها اي ensemble واخا هادشي اللي يعني هاد ليليمون يعني ضربنا في شي ensemble صافي كيولي زيرو صافي يعني المهم نقدروا نكتبوا اي ensemble بها ونزيدوا دي familles اخرين. Si on ajoute des vecteurs à une famille génératrice elle reste génératrice. يعني لي زاليمون ديالها اصلا اللي فيها كنا نقدروا نكتبوا بهم لي فيكتور اخرين ماشي بالضروره يكونوا لي زاليمون ديالها كاملين نقدروا نكتبوا بهم ولكن المهم شي وحدين منهم اننا نقدروا نكتبوا بهم دي زونسومبل كبار. فهمتوا شي شويه ولا لا؟ une famille génératrice هي la famille une famille génératrice هي la famille اللي نقدروا نكتبوا بلي زيليمون ديالها
des ensembles آخرين. هما الصراحة كاينين des exemples faciles أنا والله لقيتهم لي زعما قديت نبروجيكتيهم لكم أنا غادي نحاول. Définition, soit E un cas espace vectoriel de B. Et B plutôt, et B une famille de vecteurs de E. On dit que B est une base de I si B est à la fois libre et génératrice. يعني si نقدروا نكتبوها على شكل alpha 1 U1 زائد alpha 2 U2 زائد حتى alpha n UN avec كانت داك هاد alpha 1 U1 alpha 2 égal à 0 خاص ضروري دوك لي زالفا يكونوا كيساويو 0 وصافي. شتي غير داك الكتبه اللي قلت alpha 1 U1 زائد alpha 2 U2 حتى alpha n UN هذيك كتعني جينيراتريس. ولكن الا زدتي لها داك لا كونديسيون ديال الا كانت كتساوي 0 اذا خص هادوك كاملين يكونوا كيساويو 0 داك الساعات كنهضروا على ليبر واخا. المهم ليبر جينيراتريس يعني سي بلو زعما فاسيل هي اللي موالفين كنخدموا بها ديما. ليبر هي اللي خصك تبينها. جينيراتريس خصها تكتب على شكل كومبينيزون لينيير بصافي هادشي اللي فيه. Quelques espaces vectoriels classiques, ce sont juste des exemples. Caractérisation des bases. Soit E un cas espace vectoriel et B une famille de E. Alors B est une base de E si et seulement si tout vecteur de I de E s'écrit d'une manière unique qu'en combinaison linéaire. Combinaison linéaire est génératrice. De E s'écrit d'une manière unique comme combinaison linéaire de vecteurs de B. Démonstration. Supposons que B est une base de E, soit U appartenant à E. U est un vecteur, بغينا نشوفوا واش كيتكتب على شكل combinaison linéaire ولا لا. Comme B est génératrice, alors il existe ها هو التعريف اللي قلنا tel que U égale à sigma ديال U I I داكشي اللي كنت كنقول لكم قبيله ديال combinaison linéaire يعني alpha 1 U1 زائد alpha 2 U2 يعني هاد U يسكري سو هاد لا فورم. علاش؟ حقاش B جينيراتريس واخا وهاد B راه هما لي زيلمون ديالها هما داك U1 U2 اما داك الفا راه ابارتونون هكا داك لو كور ديالنا واخا. d'autre part s'il existe un U1 U2 jusqu'à UM هنا راه تبدلوا لي زانديس هنا ان وهنا ام عاوتاني بيتا 1 بيتا 2 بيتا jusqu'à بيتا ام ابارتونون هكا avec m inclus ou m قال لك كبر من n كبر من او تساوي tel que U كيساوي هادشي. alors لا علاش دينا هادي ونقصنا منها هادي علاش؟ حقاش ام كبر من او تساوي ان يعني نقصوا هادي من هادي. ملي كنقصوا هادي من هادي كتبقى تعمل ب ان. دابا الا درتي بيتا 1 U1 موان الفا 1 U1 عمل ب ان شنو غادي تبقى لك؟ بيتا 1 موان الفا 1 فوا U1 عاوتاني ثانيه بيتا 2 U2 موان الفا 2 U2 عمل ب U2 غتبقى تخرج لك عاوتاني بيتا 2 موان U2 وهي غادا هي بيتا 1 موان الفا 1 U1 زائد بيتا 2 موان الفا 2 U2 وهي غادا واخا هي غادا حتى البيتا ان موان الفا ان U ان وداك الساعات كتبقى تكمل من ان لام حقاش ان inférieur à m يعني m supérieur à n واخا m supérieur à n يعني خصنا نبقاو طالعين من n تنوصلوا ل m واخا. دونك احنا كتبنا حد هنا n وهذه كتبقى m donc et comme U1 jusqu'à UM inclus dans B est libre alors donc حد هنا c'est une famille libre واخا. donc بيتا 1 moins alpha 1 égale بما ان هذه libre donc لا درنا كتساوي 0 حقاش U1 U2 حتى UN appartient à la base و la base خصها تكون génératrice و libre في نفس الوقت. بما ان هذه libre الا كانت يعني كتساوي 0 يعني ضروري هاد بيتا ان هاد بيتا 1 موان الفا 1 بيتا 2 موان الفا 2 حقاش هادو هما لي كوفيسيون هادو هما بلاصه داك لامدا هادو ضروري هادو كاملين يكونوا كيساويو 0 واخا. بيتا 1 موان الفا 1 دو لو ريزولتا لا ريسيبروك اي ايفيدون صافي. théorème existence. De toute famille génératrice d'un cas espace vectoriel, on peut extraire une base de E. En particulier, tout cas espace vectoriel non nul contient